שלמה לוחון בנאומתי בגדיין מדרבת פתח אודרה, ואוי שיטה אחת ברכת הכל קריסיאנה את דניה, וגה גילנה איתך אמן עד הוראי. עדיה מדרי שערך בחורזן, עדיות ליחה הקיית אילה מן גלילה ודמנה, ותת אמו ארפי חמשה, ואילה בוטרך וחורוואטה, אנהבי איך דרך דשמנת עודה לדך, הווי השירך מן דוחינה. מרקים הקי את חמן מלכת הנדו, שמי ברידו, אתווה לחטרה שמי פנזה, ואתווה לחזיה ואותרה וזיה, כי המזמיבה כדה המזמתה צ'מספיתה, וכחטרווה ינשאל ושוהרה ביה מלכה, ופוקדלת פשינטירה לכסקלפתה דהויה מסמתת בעלה עלה, ובכתת מלכה אתווה לחיילה זורה, וכי טבולווה עמדו זיה את פנזה. פנזה כי אזל וכל יום לחתורה ומאי ופומה כדה טונטה ומאכל ולאקה ברונת מלכה ופלגחין נאקה זייב גאנה. במחולתה תרווה גרוסלון ג'לדה ומלכה בגאנה פישה ומטל באה השולה. וזד לאיקרה ודרג'ה וחובה את פנזה כז מלכה, וחיומה כת פנזה חישבה אך עדת אל תורה במיוי מנדה טונטה, זיה דוחנת ברונט מלכבה, ונגיסטן עובד לשכתה בדוחנה, וקרב לברונט מלכה וקמשה קלה וקמטרת ליל ארה ומתלה. וכילה פנזה וחזיל אל זיה מיתה, ווכלה יני ג'רג'רה בחשה ומרה, אך מן מלכה תלתלון קולה ולא פעני מנתה. וואי אלדו תבילה קורבה עלי ודוסת עמי. תלתלון מיקרותה ולא איקרה ולא מחביל צ'ונשה ולא חשביל צ'ונשה. אלא אימן תעיני אל מנדי דיילה ינסניקנה אל יולפני בוהיקים יקרילה. ואינם תילון למטלבה לתלון לה חובה ולה דוסטותה ולה וטטותה ולה פחלתה ולה דתת הקותה. וכוליהם זמני פולחני בניינה על מסף אפה, יני חזיין פאטה, ועל שוקרה. וגנה גורי את גני כי חשבילון צ'מסורי וחמנדי צ'מסורתה ודרכון תרזיה כי חשבילה צ'מגורה ויקורה. אהה כאפורה גליזה מן רחמה, את ליבה מליה לקלבותה ובשתה, ופעל דוסטה ופעל אחונה, וכדה קרבה צ'מגורתה מרופיה לגני על פאטה, את דויה לה ופוקיה לכדה עיני, ופריכלה וסכלה על חגר ונג'יתה גרד ביתה. שמי למלכאה הם זמן וזדי לרבה, ובי לדווק לפנדה, וזל לכסלה וכלי לקורבה אלה, וכמקרי לו מרקעתה. ליצ'ו זדותה אלו חטס לי פנזה. ג'ווב לפנזה, יא מלכה, דגאלה, כי פייש דביקה בדגאלותה. ואין להם קבל תמבה ג'לדה, בתמקבל ברהדת לשיק. והברון וכתל לברוני, ואנה מוליז לי ותולום לי לברונך. מרי מלכה, מג'ת זלום לן לברונך ופעת שקלוך תולה מנן וכשלן מן עודה. יעני אדיאלת לניץ' ונדיקס עודה לי. ולא פשלה לנצ'ו מנדי חל כסדוחינה. בס תעדור אין בס מהלוך כסלן ולסדי. מרי פנזה, הל אבת לדרן כסלוך. מסבת מלפנה במרנה, נשא גרק למקרבן כזדות מקובלה לזיאנה מנה. ובמרנה,
ليت هيج بيدا من برسو بخديا اتناشا تابي لكين ولا من ركي خوتي ولا من إيقارة آبت إلا أن كلك داري أختي من لبة ناشا وكي مشدليلة وكي مخلطيلة صدوتا من ناشا تلكين دابم قبلة خزيانة ورخقتا وشياروتا مني بوش سبايلة قراها طوطة لبة من كل مندي ومرتي لقت هونانا كي خاشو الآوهي أخدوستي والأخنواتي أخورواتي والختني أخبني أنيانا وليالي أخدخرانا والبناتي أخمضية والشبابي أخبلاشة ومقرصانة أمي والجاني كي خاشو لا أخي خدايا وأنا نخراية ونو إخدايا وطريدة وهم لابولة ون مني مندي الكسلوخن خطانا يقورة وخشة وهيج ناشا خينا لي طايني أمي بتاها ها برخشة ون ومني شلامة ألوخ وبشبشينا يا ملكة مرة ملكة إن لها بتوا شقيلو طولوخ منن ألدو مندي طودلن بيوخ وقتها بتوا ظليما وقناها لها بيبا مشوريا منن بتوا يابا أختي بدمارا إينا كت أخنا قامتا قم ظلمخلوخ قات مود قناها أتلوخ ومودي مكلويو خيلي من تهويالوخ بيان بس تا ودور فليت هيج صدوتا منا نقلوخ مرة بنازا بداية من ادكين اتلاب لبباتي خكبة درباتي خيلاني ومأجزاني بداها جارك ناشا لا مهمن قليشانا ايمن تهمزم الهدخة لبباتي صهدوت تلبا اللبا بوش دوسي لا من ديت لشانا بداية من تلبي لمها من اللي شانوخ وبلا لبوخ اللي شاني مرة ملكة لبت بداية سنيوتا وكين كي هاوي بالرابة ناشي إينا قطيلة يطانا كي شوت الراها طوتا اتهويالي من شوقتا اتكين بجزودا من ديت باسمتا تهويالي بخاميتو يو لبي مرة بنازا مجد هدخي لا أختي وتمارا إينا أمداها جارك هونانا لخاشو بلدوت إتلكين ممرية بتمنشي أو من ديت بشلي ممرية بي تهما شاق أم خيالينا وناش تهش يارو باروشا يعني يطانا كي زد من بندي ومن دجالوتا ومن قلبوتا وكي يطي دجمن خيلانا وجوري لي بايش قريمة بخيلة وبزربانوتا إلا بسيموتا وبركيخوتا أختي بايش صيدة فيلا إدبرية ببيلا شينايا مرة ملكة هنانا ناجب بيلا شابق لا خوراووتي ولي بطل لا ده دستوتي ولم تعلق لي أمانجي أبن زادي ألجاني وها عادت مشختي لرابة وبهيواني شمكوبي غزي الكلبة دخيلي أرق ولي بارش من ماري أبن ماخيلي ومأجز لرابة مري بنازا كين رابة صونتي لو مصدينتا وبجدو دا ايت هوية بلبة ملكة سبب ملكة كي شقلي طولي بكل أرخاتي بظلميا وبقشيوتا وبخيلة وبخاينتوتا وبندي وأنا من ديانة دياكي ما بيني قاتي إيقارة وشوارة وهنانا لمشا دل جاني بشليتا تكين انشليلة سبب اتكين تيلا تشيتا قلبا ايمن تلتلا خام مزيعانا يعني مجوجانا كي دميا النورا مكسة بقطمة ولتلا قياس الطابة بيو
אך תנו רק יבא אקסה את לרח ביה התחקין את שית הפלבא כי ביה המה שחק מסבא בית לא חביה ומבינאו ואין מוצ'ך לך סבא כי לא חאכת כי לרח נורה עולה מצמילה להם זמן בסימה ולשעפירה ולרקיחו אותה ולבסימו אותה ולמקיחו אותה אולם פרפלתה, אולי שוררה, אולי סבתויאתה, אולי מנדיחינה, אלא עודנת פרסו פסניה. מג'תילת חכמגי מחיין את זיינה, כי שקלי לבא, את אני תמחילון זיינה עלי, וכמססגרילון פועד תתחדתו תעמי. ובהיבי, את הירת כי מחשבילון, את בית אודי קאטה ושרקה אלא אנא עד הסיבן. ולמה סן אודן חמנדי את פרפסלה או מנדית אית לבוך. ואין לבוך דייר עלי אך במערבת, אהקתי לתלשו חר ולה בתהוון המשה בזדותה ובחג'לתה ובשיק כמת הווך עמוד עלי. ותהה לבן בחזיות היץ' צ'ערכינה קאטי וקאטוך, אלא פרשתה מנעודלי, ופושפשנה. מרי מלכה בידייבת את אכנן תרוון זכייבך, והגידשה את גדיש לי על ברוני ועל ברונו, ודאה לבבתן ניחנה ושלי, ולדביה להקין ולסניות הדרכולת עודלי. מרי פנזה חתר ג'מיבן תאט, ממזום אבת מני דרכולת לבוך וגיד שטווילה בילי ובילוך לילה סורה סבב ברונוך קטלל ברוני ואנה מובקיה לי אין ברונוך ואת לשיק מוטבת לבוך תקטלת לי כל אורחת הויה ושקלת לגני וגענה כיסני על מותה ומרתה לה את מסכינותה מוסיבתי לה, וחשה מוסיבתי לה, קורבנאיות הדג'מן מוסיבתי לה, ופרשתה מנדוסטה מוסיבתי לה, ומראה מוסיבתי לה, וסייבו אותה, אלא אורישת כולה מוסיבת אמות אלה, וצ'ונה שלה יתה, אומן דיתי לפלבט, נשה חשנה, דורבנה, אכתב קטביה, כיווה וחשה דאמל כיווה וחשת חורה ואנה מנדו מנדית בלבי בידאי אבן מנדית את בלבוך סבב צורתה את דמיות הגבי לה ולתחי היצטותה חורוותוך כל דנה את תחרת לאו מנדית ודלי בברונוך וכל דנה אנה תחרן או מנדית ודלי ברונוך בברוני בת משחלפי לבבתן על עודלה. מרי מלכי אכשיך אלה אל מסלטה אות למעשה מפעלת מן לבך מן דילך תירה את ורגל ולמעשה מנשילה ושייפ לאכת לה וויה. מרי פנזה אין את פאקלה מושרה אין רבה חשלה פאקלה ותילה אלוך תרג'ם בתקבל מנו עוד עיני מרית אלה אין מחי פוחו ובהרה אלו בצייד מראו. התחה מחיין זיינה אין מקרבן דוד אלו מחילה זיינה מרפויה לגיינה פקיוונדינו סגורתה. ונשתי לפעלמה ובדוניה גרקה ורבה השיר מן גיצ'ה בישה ומן קיוונדינו זה ומן קוומיית תהרה תהרה. ולהבי לרבה תברותה, יני הימנותה, בחילה ובזורותה דגני. ולפייש משודלה בדות לתלה חתרג'מותה. מסבב איני צנת על חילה דגנית לה תחמנתה, על גדשה מסדיאנה את מוסיית תפריביה, כי דמל דות בפייה לברקת לה דגני. وتلكا إلا ما خلطة وشتيت القدرة تخيلي دمطلنا جاني من ديت لمسيا الطاينة بقطالة لجاني وتلكا إلا تيكي
ينتاكس بفمي ختيكا ات فمي لما صدابق لي كي هو يتقاتي اقبالوتي ومايت واني تفشلم شد لبه مزمن دجمني وخشلي بارو مدولق لي باروشوتي او سانيان دقاني لي زودة من دجمني ولك اعتباروتا وبستايوتا چونا شکمات ممکنی لا ولی که لب احوالت از دوتا که ماست پالت منه و آنا که ماست پالتن من ده از دوتا پرابا ارخاته بخاطر جمیون لی پیشن دو من دی ات اودن لی پاش من دو من دی ات اودن سبب ات خمشا خمشا دی لیاته یعنی اغدطه و کل تیلم سقلو گانه بیه بستا بس انا قاتب کل جدشي وبد يبيلي لبا ايكت هاوي وكل رخقة بد اوديلي قربة اللي وبد مقنيلي لخمة وبد اوديلي رابة دوستي قامتا مرخقتي لا كل مرة ودي تري مردوتا شابرتا دطلا رخقتا من بولاغة لبا اتقربة بس يموت تلبا وتخمشة يولت دجانا البلخانة انزد انا شا الجاني من خامن دي ليخا اسأل من دي والناشو واليالو والأطرة بسبب ممكن يلت انيد كل هاويلون آوز انا لت صورة يعني هيوي اتجانا هاويلة آوز ما الخربة آويلة اتلي لتلي خرجتا مني وبختا بشتا ايلة تليش المالجورو وبرونا بيشا آوني لتلي دابقنات الآوهو وهاوي مارودة اللي وآخونا بيشا آوني لتشابق الآخونة بدانة إيقوتا وقلصانة وملكة بيشا آوني لتزاد من زكايا ولتلي خلطت خمقل انطرتت رعيتي وأطرى بيشا آوني لتلد بيه كهينوتا ولاش لاما ولاش ليوتا وانا لتلي شلامة وشليوتا الكسلخ يا ملكة ولاني خوت تلبا وبقربا يوتوخ ايجا مرقة ملكة فش بشينا وبرخلة وخشلة وهابيتو نرابة بس يبا تلي بيبتون مبرمتوخن اي قصة سودانتي لرابة ناشا تخمنا و اتلا بيدا رابة دخلت لمصي قرق لقر من الخناشة تيتلكين مني أديا من أمرا نوخن تري من دياني مكخي كاني إنا من كتابة لشانة إما كتابة خميشايا إن أصدقت ترياني إيرا كورش بنياني مرخ أيما خمال بانا بخداري واتفقري بخيالو باتيبي وبخيا مالبانا قربني إلي وبوقري بيقرأ قمو بخيبت يالو بامورم للريش ومره بشامي ونتانن مالبانن مريلة ومتلي ايجا مالبانن مره اخت مبيوني لرابا كي مخبتلي يالو بامره لام يقرا باشمتي ليلة من خبي اينا خاكتاوي طيمانا بيشي وكسلي انا خاخي تأتلي مدري اكار من بكتاوي لي أنا من ديانة مكريكان مرخا يوم أخا يالا كبغدارة واتفقلي بغدا بغتا سوتا دري لشلام الله وبقر بود بنونو بغتا سوتا شقل الشلام وبقر بروني ليون بضايو خماني بد يالا مر أنا نبيج خيون بغتا سوتا خديلا رابا ويجا مر بروني بشيت داور يعني اشي تخيتها كي يطنوالوخ إن بقاها شي تبقاها بصلوخ ليوان بضايوخ ألها خاملوخ قالت بسي مرابا بتليهي بيبتبقى بيوخ مدري شوعد بتايلي وبوشن بشلامة وخياءات بس متهربة تايلي